کہہ رہے بے تعلیم نہ نہیں کہہ رہے تعلیم اف بے تعلیم نہ کہہ رہے پائے دیو برزائن کا ایک شیف کا ایک چھڑائی اترائی اوٹ کیسے ٹھو لیکن کہہ رہے ننیان گزار سنتیتس کی مرے اوف تازیہ جوان غورت بمبو نن انشاءاللہ نہ اس طرح مطابقہ انتیتسے کہ نہ دا جب کی سنگتا پورا مدکن گائی پسکن گائی تا دے کرے نن کہہ رہے مدکن گائی تا دے کے بلہ نن آئی دا دے دا کہہ رہے سیاسی اس مسئلے اوفتہ کرے اسے باغ از مسئلے ہر سیاسی ہر پارٹی ہے اسے باغ از مسئلے تو ننا کہہ رہے میر دیر مسئلے عبداللہ جان صاحب مسئلے میر عبدالخالق جان صاحب مسئلے اوفتہ سے جنڈے اس ملانے او جنڈے درین او تینا باغ نازیہ خلقن نن کہہ رہے نہ پارٹی نہ انتس کی مسئلے سنگت آتے ہیں ننو نہ رندڈ مسئلے نہ جنڈڈا نہ باغ نہ سیخا حرانن کہ ننا دا قسمت مقدر ہے ننا باغ برم کتن ہے او تا دور اٹھی تو محسوس واللہ کہہ رہے اسی کمرہ استفینو کمرہ ٹی خواجہ تینا پاپ اسے بلنگیو پچھنا جوڑا سوفتا مسئلے اسے لٹا سوفتا مسئلے اسے کشتی مسئلے او اوفتیارا ٹیما استعمال کرے نو ہم او ٹیما اونٹا بس مسئلو ہنانو ورکا سنگت ساتھی تیا او دیکھوا جیتے نا پاو بینانو او کچکول افینو او لٹے افینو او ننا قسمت کو لٹ او کچکولا کامیاب متن او ننا قسمت مقدر مسئلے کو تینا ہم او ٹیما ایلو ایشان تسور ہے لیکن قسمت متن او ننا انتس کے لکھوک مسئلے او اللہ نا خیر اٹینا مسئلے او دنن منظور کیا دا سا کہ ننا دو مسئلے کے باغ مسئلے خرن مسئلے شکری اللہ نا مہربانی دا پارٹی نا ست کر خوشکو متنے کمرہ ننا آمو مسئلے کسر تیرٹ مسئلے اسید مسئلے اسید ننا سنگتا جوڑ کرے اونٹا نا تنین کہرے خواجے تھے نا پا اسی عبادت سے اگر جوان چل لیتا ہوئے اس دو کہرے فراد سے دو کہہ سے دو مسئلے اگر صحیح چلیں گا تو اس عبادت اشمان مرے غلط چلیں گا دو کا فراد حساب مرے سے او کہرے دو کو فراد او جواننگا عبادت نما سنگت آتا کھل آتا مون آتے داخ وقت اسی الیکشن مسونے گدرنگا نے کھلا خنانو ننا میر صاحب بے تعلیم اسے ننا میر صاحب کہرے خالد جان دا ٹیما بسونے کور من چھنا پیر ورنا نواب سردار کل خنانو دو کی پیشن چھولے و خوزدار اٹی ایلو مخلوقہ کنے پارنو کہ نو امیر صاحب باز کارین کرین داخس کا پو متنو پارنو نما کرے سردار صاحب باز کارین کرین داخ اسی بندہ کنے پارنے کہ نما امیر صاحب کارین کرینے ہنناخس کارین کرینے ہنناخس کارین کرینے کیانے انہا کارین کا وجہ گان دا سنگتا دا لیڈر آگ بلا بلا لیڈر آگ کیوں کنگونو پٹکتا بلنو ہمو ہرانو کہنو ننا کارین مفت ہم بتنو دا خسالتی دا میر صاحب کیا انہوں کو بسنے دا سالتی کے ہر سیزن اٹی بسنے دا کارین کرینے بردار کے ہنو کڈس خوتین ہنو کڈس خوتین دا دے بٹن دا پیشتمین کب لیکن اللہ ننا ساتھے اللہ ننا ساتھے انشاءاللہ دا پارٹی ننا ساتھے دا پارٹی ہے تینا کینانے اسی مجبوری سے اب سنے اسی مجبوری اس مسنے تا دا کل سنگت آتے خبر پیر ورنا چنک بلن کل لے کہ اسی مجبوری سے اب سنے انشاءاللہ تعالی حکم اللہ نا اخص کے او پارٹی مسنے انہا خا پارٹی تھی ہمو خالد جانے ننے پدا بھی انشاءاللہ تعالی انکرو بیٹو انشاءاللہ انہا خص کاریوں کرے نے ارا انہا خص موسیٰ انہا خص چار انشاءاللہ زندگانی اسمس خدا خیر والا کہتے انہا باس کرو ہی کی ننا انتے کہ داسا او بندگا سیاست دانا قصور بلا او کو رسول داسا کہ خن ملار کہ داسا چنا سے بسنے ننے خواجے تے نا پا اسمبلی تے دم بولیو ہم ران تے نگٹی ہے او اراڑے کہ ننکان نن ران تے نگٹی ہے ہر چا داسا خن ملائے تے نگٹی ہے کہ نا کو رو کے او دی اللہ پا گئی تے سنے لیکن محنت کنی گٹی ہے داسا جیل اٹی تھولیں گٹی ہے دیر کی تھولیں گٹی ہے نا نو عوام کے دینا علاقے خالق آباد کے خلات کے دا ہنونو باغ اسے کہ دا مچا برم مسونے پو مسوس دا برم مسونے اللہ نا لاک لاک آسا اسی یادس کے مولی صاحب عطا اللہ صاحب نا بزرگ مسونے پیرینا مسونے پو مسوس لیکن اور آئی بات خارچن ننا دیگر سبادت او بھورا مطنی لیکن نن وقت اس کاغذ اس دارے نوم کہ بینی اندہ کا کٹا نو ننے کرے دا کاغذ ننا ایلو کرک لیکن ہنہ خس چاہے سنے کس پائے ننا پیشانی یا لکھوک مسونے
پارن ابا نین تمنا اونٹ رضا تا میر صاحب اردا تا من نکنانی تکارا لیکن ننا میر خالد صاحب ہوا بندہ مسئلے کہ ارا بندہ کنانے کارن تکلنا مسئلے لیکن اتنانا سنگتا تے اپاو دارد کے و کو مسئل ننا باق ماشاءاللہ کی برم مسئلے باس تیت برم مسئلے او سنگتا تے عرض کے و کہ باغنا برم تیار مریک تو کلن آئے اسی بندہ کا سیناف کہ نی کھلے ستا دا کی برم مسئلے ہر قوم اس کی داٹی تو سنے کھلن آئے چوریا نلے جنوزا نلے غریبا نلے سمیدہ لنگ اسکان بھی ارے بیمار استمانے اونا بھی حق کرے انہوں سنگن ننا مسئلو تو ٹھوکری تینا پور کرینو درینو غریب غربے تتنو داڑے کہرین انا میر صاحب نا قصور مطنے انا مون انا کارکون انا مسئلو انا اس کا ایلو مسئلو قصور مسئلو میر صاحب کنانے بند مسئلو اسے پہچان سالی انا میر صاحب مطنے انا پہچان نہیں میر صاحب پاوے کہ انا تینا مون انا کی مسئلو انا سنگتا کی ناراض مسئلو انا اس کے پاتنے کہ بھئی داستن ہم نوہ لکھولو ملنگ اٹھی انوہ پھٹ واتنگ اٹھی انت وجہ واتنگ اٹھی گھر لینا چھوڑی جنوزانے سے ناکے کنے رے خدا سرے خدا نہ خوفے کے رے کھلن آکے تیرے جب کی بندو انا پیچا مطنے تے کہ بھئی نا لکھ انتے ہولو مسئلے یا نا پھٹ انتے بلو مسئلے جا پیچا مطنے تے انا پیچا ناکے تیرے تے کہ انا پیچا نے تے نا دخے وہ مسئلے ننا باغ الحمدللہ اللہ نا شکرے برم مسئلے باز مسئلے داسا کے رے بھائی مسئلی جیتا بھائی نا وجان اللہ پاک ننے دگیست سنی بنا بھائی نا وجان ننے اللہ پاک دگیست سنی دام اللہ نا اسی بھلو نعمت سے داسا ننتے نانا دگینا خدمت اکین اننا نا غور اکین ننے انشاءاللہ سیو فالتک لیکن اننا سمجھتا تھا پاوے گھر کس اس کی مسئلے مونا اتنا کے کھم برف مسئلے نام اچھا علاقے تھی مسئلے وہ مسئلے خالی او خواجہ تینا پر شیف ورف مطنی موچہ نا علاقے تی مسئلے غریب کی خواجہ تینا پر اندھیلو اس مسئلے غریب بہتر انہوں سنگت مسئلے کہ انہوں نے آنٹ بھی تیتنو اوہتا اورا تی دنیا نا لے پاک مسئلے دنیا نے لوگ مسئلے پتا بھی درے رو تینا اورا کا تخان ہوتا غریب غربات تیتن ہوتا وہ مسئلے برس مسئلے علاقے تم بخت نہ وہ مست نہ سڑن گٹی مشو کو نہیں گٹی ہے تا غریب اس نے حق دا دے ہم تو نہیں ڈاٹ دے نہ اور اگے کس تا بھائی دے کہ کھل نہ ہے وہ محسوس لیکن دونے کے دا عید با شکر اللہ نے مہربانی بے تعلیم نہ وجہ کر تو گنج لیکن دا سنگتا کے لو کنے گٹی ہو میر صاحب بے شرمی نہیں گٹی ہے یہ معذرت خواہے وا انت زغر دی مسونے معاف کر دے لیکن ہنا پہچانے دے رہے نہ سنگتا دا زیا کہ نو آگا ہوگا میر صاحب پہچان کرنے پاہن کرتا ہوں نو مس چار پنچ بندہ پاہن کے رہے اڑے نا لکھن دے اولو مرے نا ڈیڈن دے ودے وہ مسو دا پہچان لکھا دے میر صاحب بابو کی دائلو میرے بانی سلام والے تکلیف معاف بس بس میرے بانی عزیز شرف صاحب دا سکا عزیز شرف صاحب ورہا کی ننے کلی نمے کلی بازنگا تھی چندہ بھائی بے تعلیم اٹھو اگر دا دے تعلیم مسکا گر ننتو انت کرے کہنو